بے متے کوں مت نی آندی، نکلی مونہوں وت نی آندی۔ دلے امجد خوش پئے وسدن، غیرت مند دے منہ تے رت نی آندی۔ اور کجھ افسوس ہے میکوں، کجھ توں وی سوچ تاں سہی جو میں کیا کیتے۔ اڄ پیار جڳاریاں لا ساہ دے تھورے، ہنی وت وی وکھرے راہ کیتے۔ نمھی اف کیتی، توڑے ہنی ظلم تے ظلم عطا کیتے۔ ایویں دل لٹ کے امجد شریفیں دے ونڄ کوجیں دے بھا کیتے۔ نہ مجبور کرو میکوں دوستو، نہ مجبور تھی کے میں رہندا ہاں۔ ہے دل دی بھا، بھا وی ونڄ تے بجھیندا ہاں۔ جیکوں دوروں کھڑ تے ݙیہدا ہامی، اڄ اوندے کولوں ونڄ تے الویندا ہاں۔ اوندے امجد پیار بھریے ݙو ٹاور ہن، چلو ہک کوں تاں ہتھ ونڄ لیندا ہاں۔ اور اے جو کجھ وی تھئے سئیں سارے کم ہن سرکاریں دے۔ ہاں ہر ویلے حیل و ہلاک ودا ݙسداں وانگ بیماریں دے۔ انہیں دے جڳ تے جلوے جوبن ہن، ٻیٹھا ݙیہداں پیار سرداریں دے۔ کون آہدے امجد بیمار ہے، سارے دھک لڳے پن یاریں دے۔ چند شعر ہن جیڑھے کہ نظم دے، چھوٹے ویلے دی نظم ہے۔ چھوٹے ویلے دا تہاکوں ݙیواں حال وو سئیاں، ہر سینگی کوں ہوندا ہا میݙا خیال وو سئیاں۔ میݙی مونجھ وی میݙے وسبے تے ہئی بھائیوال وو سئیاں، سارے کٹھے ہوندے ہاسے وستی دے ٻال وو سئیاں۔ سارے کٹھے ہوندے ہاسے وستی دے ٻال وو سئیاں، پچھے ہئی ساݙی منہ منہ دی ڳالھ وو سئیاں۔ پچھے ہئی ساݙی منہ منہ دی ڳالھ وو سئیاں، چھوٹے ویلے دا تہاکوں ݙیواں حال وو سئیاں، ہر سینگی کوں ہوندا ہا میݙا خیال وو سئیاں۔ ݙینہہ جو ڈھلے ہر سینگی میݙے رلے، ݙینہہ جو ڈھلے ہر سینگی میݙے رلے، راتیں کھیݙوں چھپے چھلے، وٹ تے بوچھݨ بازی چا لئوں کھلے، میݙے کھلے اپݨے کھلے اوہا جھلے، پچھے تاں میݙی بھلے بھلے۔ ایویں گزردے رہ ڳئے سال وو سئیاں، چھوٹے ویلے دا تہاکوں ݙیواں حال وو سئیاں۔ چھوٹے ویلے دا تہاکوں ݙیواں حال وو سئیاں۔ جند وے جند، تیݙے ہٹ ونڄݨ آلے دی ہکل توں صدقے۔ اے کجھ کم میݙا تساں سنبھالیا ہو یار، سجاڳ تھیوو۔ عبدالمجید امر صاحب تشریف گھن آسن۔ اساݙے وسیب دے شاعر ہن، بہترین شاعر ہن۔ میں ضرور سݨویساں کجھ دیر بعد سئیں عبدالمجید امر۔ تاڑیاں مریندے ہو، نال ہکلیندے ہو، سئیں عبدالمجید امر۔ اے سئیں تہاݙی مہربانی ہے۔ سب توں پہلے تمام دوستاں کوں میں ناچیز دا سلام۔ ہک قطعہ۔ یار یارو حبیب گھٹ ہن، یار یارو حبیب گھٹ ہن، دوست دشمن رقیب گھٹ ہن۔ اتنا امر معلوم تھئے کہ شاعر ڈھیر ہن، ادیب گھٹ ہن۔ ہاں سݨ۔ اڄ یکدم یار چا منہ پھیرے، میکوں لڳدے ݙر کہیں پھل کیتے۔ اڄ یکدم یار چا منہ پھیرے، میکوں لڳدے ݙر کہیں پھل کیتن۔ ہن دشمن پیار دے ٻہوں سارے، کوئی کاری کر کہیں پھل کیتن۔ ایہے وسدیاں رسدیاں جھوکاں چن ول تھیون بر کہیں پھل کیتن۔ متاں امر یار نکھڑ ونڄوں ڄلوں کامل در کہیں پھل کیتن۔ اے غزل۔ فکریں دے وچ آہدا ہے سجھ کر کے اشارہ رات کوں۔ فکریں دے وچ آہدا ہے سجھ کر کے اشارہ رات کوں۔ ڳالھا نہ تھی بھلدا ودیں ملدے نظارہ رات کوں۔ اکھ کھول تے ذرا دید کر اصلوں توں چندرا تھی ڳئیں۔ اکھ کھول تے ذرا دید کر اصلوں توں چندرا تھی ڳئیں۔ ݙیوݨ والے ہے ݙے ݙتا سوجھل جو سارا رات کوں۔ تیݙا او کجھ لڳدا تاں ہے تئیں تاں جیکوں ڳولیا نہیں۔ تیݙا او کجھ لڳدا تاں ہے تئیں تاں جیکوں ڳولیا نہیں۔ او تاں جو تیݙی ڳول وچ پھردے آوارہ رات کوں۔ توجہ چا سئیں بند تے۔ اڄ وقت ہئی ایں رات کوں خود کوں سنبھال اے دوستا۔ اڄ وقت ہئی ایں رات کوں خود کوں سنبھال اے دوستا۔ ول کیا تھیسی جے نہ ݙتا زندگی جو وارا رات کوں۔ ویندی واری امر ایہو پیغام میں ݙیندا پیاں۔ ویندی واری امر ایہو پیغام میں ݙیندا پیاں۔ ابھردا ہے یارو روز دا سیتو ستارہ رات کوں۔ والسلام۔ او تاں ہٹ ڳئے، ہݨ میکوں کی ہاں۔ خیر، سجاڳ رہندے ہیں۔ ݙوجھے واری تے آ کے ہٹ ونڄ۔ سیٹیاں نہ بابا، سیٹیاں نہ، بدتمیز چھوہر مریندن سیٹیاں۔ سیٹیاں اصلوں نہ، زبان ہے تاں الوا، گنگا ہیں تاں پچھے تیݙی مرضی۔ اساݙے کوٹ ادو دا ہک ناں پاک و ہند اچ مشہور، بین الاقوامی سطح تے، اللہ تبارک و تعالیٰ انہاں کوں غریق رحمت کرے، فوت تھی ڳئے جناب پٹھاݨے خان صاحب ہوݨی، انہیں دے پوترے ہن جناب اقبال خان پٹھاݨا صاحب ہوݨی، انہیں دے شاگرد ہن، کوٹ ادو کول تشریف گھن آئن، شالی خان ملنگ، انہیں کولوں گیت سݨ گھندے ہیں۔ تاڑیاں چا مارو، شالی خان ملنگ۔ دوستو، بھراؤ، بزرگو، السلام علیکم۔ اے مسجد نئیں میخانہ ہے، ذرا نوڑ کے کر ہتھ جوڑی جل۔ سائیں ساقی، ساقی آہدا جل، لا سر تے سر ہتھ جوڑی جل۔ اے خاص تقاضا زندگی دا، اے پنݨ دا در ہتھ جوڑی جل۔ اڄ طارق رڄ رڄ پیوݨی اے، او ہن مٹکے پر ہتھ جوڑی جل۔ ساقی دا کرم اے جو پی ٻاہنداں، کجھ زخم جگر دے سی ٻاہنداں۔ ہر شام کوں نذراں ٻدھ ویندن، وت فجر دی آس تے جی ٻاہنداں۔